لینا۔ ہلینا؟ ہاں۔ چنچو سال کار کتا؟ ما کار کتا تقریباً۔ گیری بگر، کنچتی بگر، پنودی بگر، ڈنڈار، منڈار، بچلی گنو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آپ تو زبردست۔ السلام علیکم گلراج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش شادان بات ئے۔ سکتی سوری شما ہچبر مگندات ئے۔ اے نیلیں آسمان جمبر مئے شمئے سرا ہر وھد ءَ ساہگ بات۔ اچھا گلراج، ما نوں ہمشی اتکگیں لیاقت بلوچ ءِ کرا ادا راہ ءِ سرا۔ نوں ما شما کمو دیما، یعنی دیم پہ مغرب ءِ نیمگ ءَ روان ایں۔ کواں علاقہ بی، کواں مردم باں، شما چاراں بے انشاءاللہ۔ عید مبارک بہ بی۔ اگاں باندا ایں، گڑا باندا ایڈوانس شمارا عید مبارک بادی ما دیگا نا، من حاجی محمد عثمان۔ ادا لیاقت ءِ کرا اوشتاتی، ادا لیاقت دیر من ایتگا، لیاقت ءَ را سلام مدا۔ نوں ما شما دیما روان ایں۔ لیاقت درگاہ شمارا پیشی درگاہ، ما شما شرکم پیش داریں، پہ دیما روان ایں گڑا۔ لیاقت چی مرگ داشتا؟ سے چار۔ یک پروسی دیکھیں کہ چی مرگ داشتا۔ لیاقت کرا مچیں۔ اچھا، ما شما گلے راج دیما روان ایں۔ اج ما اتکیں ادا کوکا، کوکا لال بخش بلوچ ایں اور حاجی محمد عثمان ایں کہ یعنی لال بخش گوشگائیں، لال بخش کواں جاگہ اور نبوتا؟ اے وجہ کڈان بگر، کوک بگر، گیری بگر، کنچتی بگر، پنودی بگر، ڈنڈار، منڈار، بچلی گنو، اے جمبر اور ادا نیستاں۔ یعنی دوشی اور نبوتا؟ نبوتا، دوشی اور نبوتا۔ بوتا بلے انچیں ترمپک بوتگاں کہ پلک نہ بدتگاں تو۔ اچھا، ہمیں، اچھا۔ ہمیں ترمپک ورتکیں بوتگاں۔ یعنی تربت ءَ دمگانی اگاں گپ بجنے، تربت ءِ شھر ءَ آنگو ٹینٹ اور بوتا نا۔ اچھا۔ اے ہمیں ڈگری کہنا، جاؤ، جاؤ، راست۔ بہمنا ڈہنوکا، سیٹلائٹ، تربت ءِ شہر ءِ توکا، گندہا، کلاتکا۔ راست، ہاں۔ آنگو ٹینٹ اور بوتا۔ باقی یعنی شمئے نیمگا نہ بوتا۔ آنگو نقصان بھی داتا، بازیں کمیں کمپایاں دور داتگے۔ بازیں یک دو بولانی بھی برتا۔ باقی تو گپ آتے کہ مردماں گوشت محکمہ موسمیات تو ویڈیو میں چارتا تو گپ آتے۔ ما وجہ ویڈیو چارتگاں کہ مرد گوشگائیں کہ ای جمبر پیداکیں، بلے عیال بکنے لوگاں دمیائے وتی گوکان و ہران و پسان اشاں بان توکا کنے، بان مارا پہ نام یا نہیں۔ ما حیران بوتگیں، یا اللہ، ای نیٹ والا گپ جنگائیں، نیٹ والا ایں، اللہ بزاں دگری، بلے ہمے گپ ما اشکتگاں موبائل توکا، مردکار گوشگائیں کہ ای جمبرا ایران نیمگا بوتا جنگ، ایشی ءَ نوں ہمے زہریلا و تیزاپ ہمیشی ءَ مانا جمبر باریں چون ہزار پوٹا برزائیں، اے جنگ و ہستیں، اے و زہریلا بنا رچان، نوں جمبرا چون روپتاں پدا برزا برتاں گوں، ما ہمدا حیران بوتگیں۔ واجہ سے روچیں مئے گوک انچو ڈنا بستگاں، ما لوگاں دنی اتکگیں۔ ہمے گپ مردے گپ مطابق کہ ما دبیاں بلے سر شمے ریش بن ترمپی بلگی، او شمے جانا ریش بن ترمپی بلگی۔ اے واجہ مردکارا بگو مئے دستاں بستگاں، مارا ہدائیگی مترسین دیم پرا۔ مئے چون مردم ملک و ڈگارانی اتکا۔ ہمے مردے گپ مطابق۔ مرداں زان کہ مرد گپائیں، مرد زان کہ منی ہم دروگ نہ انت۔ اے گپ جتگ۔ بالکل۔ نوں ما گو یا اللہ زمین ءَ پک ما تہے دور کنیں گوں دلوتاں گوں ما بلے ہمودا بیں۔ گڑا مارا اور نہ گیپتو۔ نوں واجہ اے گپ ادا استعمال بوتا گو مارا اے مردا ترسینتا گو۔ مارا بایدیں مترسینی۔ ہاں، مئے باریں چون پسیں، چون گوکیں، اے مالیں، ما درو ڈن سرائیں، ستم بانیں تہے کنے۔ شما و دم میائے کہ اے زہریلائیں اوری رچگائیں، شمے سارا ترمپ کے تر بو، شما ریش بے۔ او جان اش میگا ترمپ لگے، شما ہر ریش بے، اے ڈولا مارا ترسینتگی، ما یہ گپش کتگاں۔ آ بایدیں کہ چو مکان۔ باریں چون باریں آ ٹیم کہ اے دنیا پیداک بوتا، ما و گپ، ان پڑھے مردمے نزانیں، بلے اللہ تعالی جمبرانی توکا، آپ توکا ریش و لوڑ ما نبوتا، مردم لگتگاں، ڈگارانی پر گپتگاں، اللہ سوبیگا پچاں تر بوتگاں، ترتگاں، ڈگارانی سرا وتی ڈگارانی پر مرداں گپتا، دروک کتا، بلے بیا کہ انوگیں چکر اوشی زہریلائیں۔ مئے گوکاں دو تلاں کپتگاں، میرے گیا ما چار روچی نیمگے نیتکے، ہمے مردے گپ ما گوش داشتا کہ ہاؤ۔ کہ پکا ہا گڑا ای زہریلا۔ نو مردا بگو چو مکن تو مارا ترسینتا، ما غریبیں مردمیں۔ بالکل، بالکل۔ آؤ، تو اے ڈولا، اے ڈولیں گپ جنے نو بان مارا نام ہا نے۔ آ گوشی پساں بانا کنے، گوکاں بانا کنے، ہران، اشتران۔ شما و دمیائے۔ آؤ، ما گو توکل اللہ، ما درکائیں، ہرچی مئے قسمت و بخت و ہرچی اللہ بکن۔ کمو میدا اوشتاتی۔ کمو شمارا پسے ہی ندارگا پیش داری، پر دیما رونے انشاءاللہ۔ پساں کجا برے، برے کٹگا؟ ہاں۔ اڑے سردار۔ تو واسے برابر تو؟ نگاہ نہ پیر محمد آ؟ پیر محمد آ دیما ہے۔ ہاں؟ ہاں۔ اچھا، وہ دے یل داتی؟ ہاں، وہ دوبارہ نیستی۔ ہاں، وڑا۔ پیدل کیا؟ ہاں۔ ٹھیک ہو جا۔ وہ تو باغ سسٹم خراب تھا۔ ہاں۔ تیرے پاس زمین ہے، پیر محمد ہے؟ ہاں؟ تیرے پاس زمین ہے، پاس؟ گڑا اودا لوگ ما خراب کرو، خراب کرو۔ لوگ اچھا۔ ہاں؟ ہمیں جند ہے۔ ہاں جی، میرا۔ گٹے جند لیتا؟ راہ وشے؟ ہاں۔ پیدل بگڑ بشتے نا۔ پیدل۔ پیرون راہ نے دا۔ راستے، راستے۔ بڑی بڑی رہتے ہیں۔ تمام جنرل اسٹور ہم اتکگیں۔ گونے کارا۔ تو گلیں راج ما ہمیشی اتکیں ادا۔ اے کوک ءِ نیمگیں لستیں باغ، لستیں ادا کاراں مردم۔ باریں حاجی گوشی کہ ما مردمے گوں ملاقات کنیں ادا۔ یکے ءَ گوشت کہ تو برو ہمے مردمے کرا۔ نوں باریں مردمے کرا ما سر بیں۔ کٹگ و ہمیش کٹگ نے۔ آسن تر نہ دا۔ اتکے کٹگ رندا آسن لوٹے۔ ماشاءاللہ، آپ پریشر اچھا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ علم چونے تو؟ واجہ علم نشتہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گلیں راج شما پیش دارگانا۔ اے کٹگ جاڑیں کٹگ لچتگ اللہ تعالی۔ نہ تو جاڑیں دے کٹی تو بزرا۔ او دستے کا بجن میں پورا کشتے بلے۔ من دستے سے کشے، وہ دستے کا۔ من پدا راجن میں بشیر سرا۔ بشیر عبدال سرا۔ راجن۔ سے الباجر من دستا ہاں۔ من دستا، من تو کر، دستے کا من دستا۔ من واجہ من اشتگیں چار۔ من کے رہا، من جا، ہاں، چار سے۔ ہاں، دارو۔ لیچا نا؟ لیچا۔ ہاں۔ واجہ محمد اوجہ پوچھا۔ یا بچار۔ ہاں؟ ما کار نہ۔ تو کو کارا گڑو؟ من کارا، من سائیکل گون روانی، بوت، بوت، چلا، چلا، کوئی وات نہ مانی آتی ہے۔ چونکا کو جی، چونکا من نو، من تو مکا چے نو۔ تو نو کائی بھی نہیں نو۔ مجبوری ہو جا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آپ زبردست۔ زبردست۔ اچھا گل راج ما اتکاں ادا۔ شمارا کم وئی ندارگ پیش دارگانو۔ باقی یک چیزی شما ذہن ءَ بدارے، شما وھدے کہ ویڈیو چارگانے، ویڈیو ہمے کہ زبان چینج بی، شمارا گڑا ہچ کنگی نہ، ہچ پریشان مہ بے، ہمے سیٹنگ ءَ برو ویڈیو گا، سیٹنگ ءَ کلک کنے کہ آڈیو ٹریک، اودا آڈیو ٹریک لگتا، آڈیو ٹریک ءَ را کلک کا، اودا پدا ہما کہ اوریجنل یا کہ ہندی زبان ہمیشی سرا بکنے، پرچا کہ یوٹیوب اشارا وت چینج کنا، انگلش پیش داری، انگلش سرا مکا۔ ہندی یا کہ اوریجنل لینگویج سرا بکن، گڑا شما ہمے زبان کہ بلوچی گپاں، گڑا شما ہمیشی را عشق کنے۔ انشاءاللہ ہچ پریشان مہ بے۔ باقی شمارا میں جاگہ پیش دارگانو۔ اے پٹھانانی ادا کاشتکاری کتا، اے باغ ماغان توکا۔ نو ادا آپے بندگانا۔ لستیں کوٹگوں سندوکاری شانی سنداں۔ اے کوک کے پشت دمگیں، شمارا پیش دارگانا۔ باقی اے آپے ندارگیں۔ چودانتو۔ بس ہے۔ ہاشم لالا، دے وای وای، ما دوی گونی راوړې دي۔ تو اس سے بات کرو، کتنا دا څلور دانې، دا څلور ورکړې دی وای۔ مرچی سائیکل سرا جیسے کہ دپوکا و کارخانہ و کا و بنڈے اس کو۔ تی لوگا دار اشتری ہستے؟ اشتری؟ ہاں۔ اشتر کجی؟ اشتر نہیں؟ یہ دبئی بوتا، زندی دبئی، زندی تو مشکل ہوتی۔ دبئی کون جگہ؟ علینا۔ علینا؟ ہاں۔ چیچو سال کار کتا؟ ما کار کتا تقریباً نتر روچ عمری بینا 40 سال۔ 40 سال علینا بوتگے؟ ادا نوچا نو بدل بادا کتگے۔ تو لانچا شتے؟ لانچا شتے۔ تو لانچا شتگے کو؟ لانچا ایران سوار بوتگے؟ ہاں۔ زبردست، زبردست۔ آ ٹائم من کلش مار چکی ابتا گڑا کرایہ۔ 8000۔ ما اشکو کہ لسنے کو 200 کلدار گپتا، لسنے کو۔ آ دگہ بیتا 250 گپتا۔ آو، آو۔ ترا ہشتی گپتا۔ ہاں، ہشتی گپتا۔ کوہ کے باز مردم بوتگے؟ کوہ کے تھانا بوتگے۔ کوہ کے تھانا مردم تو بوتگے۔ تو بلائیں دلے کو تا آ ٹائم با۔ تی عمر باز بوتا آ ٹائم با نا؟ تقریباً 15 سال بوتا۔ یعنی ریش بروت کم پہ بوت، بلے شری سر پہ نہ بوتا۔ چون رد کار منی کار اترا نہ بوتا۔ بوتا بلائیں تا پانچ زیادہ۔ عمر زیادہ کتا آ ٹائم با۔ آ ٹائم با ہم بھٹو ٹائم با؟ ہاں۔ بھٹو ٹائم نا؟ ہاں۔ ہاں۔ زاناں تو ایتی بازار زاناں حال مال است کہ دبئی روگیں یا کہ تر سجے مردم شتگ اتکگیں۔ ادے تئی کوہ کے تو کے؟ ہاں۔ تو پر ہمیں مردم کو کہ یعنی تو لانچا بیا گو، مطلب دست گراں۔ وہ پر مردم ہستاں، میں من کر رہا شتگ۔ ترا کس نہ کو کہ تو یعنی نہ کہ گشی چو۔ گڑا آ ٹائم کہ تو شتے گڑا تنکشی چکا؟ تنخواہ، ما شتگا، من تنخواہ بوتا 1000 درہم۔ شتگ 1000 درہم بوتا۔ تا 40 سال کار کتا چی بوتا؟ 1000۔ پدا بھی ہما 1000۔ تو پدا وات کے؟ ما وات اتکاں۔ پدا وات کے آئی فیصل نہ کار بابا۔ گڑا تقریباً چنت سال بی اتکگے؟ تقریباً 12 سال بی۔ 12 سال بی؟ ہاں۔ گڑا ترا 40 سال کہ تو امارات گوازیتا، ترا چون لگے زند؟ امارات زند و ادے؟ امارات شر بوتا یا۔ شر بوتا؟ تو وتی واسطہ چو کت؟ ہاں، شکر ہے۔ یعنی چو کتا، یعنی کہ 40 سال تو گار کتا تو چو کتا؟ شکر ہے۔ کہ یعنی پدا پریشان مہ بیں گوں آگو۔ نہ، نہ، اللہ شکر ہے۔ ہاں، زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، تو روگانے کاشتا۔ پشتا نہ زانے وتیا؟ بن پیرکا بھی نہ زانے۔ اے واحد مردم تو کہ بن پیرکا نہ زانگا ہے۔ ہاں، ارے بدل، حاجی بدل۔ مشکور راج، ما سر بوتیں ادا ڈی بلوچا واپس۔ نوں مارا ادا ہورا گپت، کم شمارا اے ندارگا پیش داریں۔ ولوگا را ما شما ہمدا ختم کنن۔ کم شمارا اے راہ بھی پیش داریں، گوں شما چاراں بے۔ ترونگل بوگانے ادا۔ تربت ءَ اے ٹرانچیں، ٹرانچیں، ٹرانچیں۔